سماج ءِ گپا ایں، تو ڈیجیٹل دور ءِ گپا ایں، زالبول ءِ یک مزنیں ارزشتے کہ بلاہیں آبادی و تو یک بلاہیں ہمتے کتا کہ ایجوکیشن ہم زورگا ئے و وانگا ئے ہم، ہوسٹنگ ہم کنگا ئے وتی فیلڈ ءِ تہا۔ بازیں جنکے مرچاں دیما اتکا و ہر شعبہ زندگی توکا ہوار انت گوں، لازم جنجال، پریشانی، فیملی حساب باں یا روگ و آہگ یا ٹرانسپورٹ باں۔ اوور آل اے چے وڑیں صورتحالے خاص کر بلوچانی دیما حق جنکانی و وتی تجربہ گپ بجاں، تئی واسطہ چے وڑیں بندشے بوتا یا مرچاں چے وڑا تو فیل کنگا ئے، پروگرام کنگا ئے؟ جی۔ ما ایشی سرا گپ و ہبر بکنیں کہ دنیا تہ مشی یک انچیں کارے نے کہ آئی تہا مشکلات مہ باں۔ جی۔ جیسے ما اکثر وتی پروگرام تک مثال دیں کہ اے ٹیما ما بچاراں کہ چنچو انچیں سور مئے دیما ہستن کہ آ ناکام بوتگاں۔ جی۔ آیا مخلوق وتی زاگانا سور دئیگ یلہ داں؟ جی۔ اے وڑا بالکل نیستے۔ ہاں۔ لیکن اے فیلڈ ءِ تہا آیگ مگوشی کہ شما چا اولی چیز ایشے کہ انسان وت آئی کرا ہنچو نالج کہتے، جیسے ما مرچی پروگرام ءِ تہا نشتگوں، ما فیل کنی کہ ما مرچی گپ جنگ ءِ بجائے گوش بداری، پچے کہ منی کرا ہنچو نالج واقعی منا مرچی اے پروگرام ءِ تہا رسگ ءَ۔ ہاں۔ ہمے وڑا اسٹارٹ اپ گرانیں، بالکل گرانیں، چونکہ ما اگر وتی بلوچی ثقافت ءَ بچاراں، ما کہ وتی بیک گراؤنڈ ءِ سرا رہنے، اور مئے ریالٹی ہیش ہم بیتے کہ مئے بلوچاں تہا اسپیشلی جنکاں سرا اے گپ کہ برات بی یا پتیں، جی۔ آ گوشی کہ جی شما سوشل میڈیا کا ہے، ما کہ است اے چیزا چینے کہ مارا مسئلہ ہے شما سوشل میڈیا کرے، بلے اے چیزا کہ مئے سوشل میڈیا تہا ہر گجام کہ یک نیگیٹو سائیڈ کہتے۔ جی۔ جیسے کہ ڈاکٹر صاحب ساری ءَ گو کہ ما اے چیزا بچاریں کہ سوشل میڈیا یوز، اگر آدم مارا 60% پازیٹیو ملگیں تو 40% آئی تہا نیگیٹیوٹی بھی ہست۔ جیسے مردم اے ٹیما موجود ہیں، مارا کمنٹ کنا، مئے بارے گدے سرا، مئے بارے گپ جنگے سرا، مئے بارے کہ شما چی اے فیلڈ ءِ توکا اتکگے، تو اے چیزاں نا ایز اے پیرنٹ یا ایز اے برات ایکسپٹ کنگ انچو گران بی، منی واسطہ بھی گران آ۔ بلے یک چیز ما ہمارا گوشگ لوٹیں کہ مئے سوسائٹی تہا ہچ چیزے بھی ما گوشی نا کہ ایزی نیستے۔ اور کوشش مئے ہمے بی، ایز اے یوتھ، ایز اے جنک مئے چیزا گوشگ لوٹیں کہ چمو چوری سر مئے ویژن کلیئر بی کہ ما چی کنگ لوٹاں یا ما چی بوگ لوٹاں۔ مئے ہمے چیز کہ سک مارا مشکلات نیمگا باشتے کہ مئے ویژن ہی کلیئر نے کہ ما وانگ ءَ آں، ما گجام ڈپارٹمنٹ ءَ وانگ ءَ آں اور ما کہ است ایز اے چی سوچ اے دیما آیگ لوٹاں۔ اور اگر مئے ویژن کلیئر بی تو مئے واسطہ کہ است ہمشی آسانی بیت، لیکن چنچو ما فیمیل آں یا چنچو بچکا ما دیستگاں کہ آ وتی واسطہ یک سبجیکٹ ءَ زوری کہ چلو جی ما اے فیلڈ ءَ رہگا ما کہ است ادا وانگ لوٹیں، لہتیں وقتا پد واپس تو چارے کہ بھئی آ کہ است آ ڈپارٹمنٹ ءَ یلہ داتا دگہ ڈپارٹمنٹ ءِ توکا کہ است۔ چی ءَ وجہ ایشی کہ جی آئی تہا مشکل ءَ، مشکلات زندگی ءِ حصہ ایں۔ ما چیزا بچاراں۔ اگاں ایز اے پت یا مات یک سوچ بجن کہ جی ما سور کتا اور سورا پد ہر کجام زندگی آئی تہا بازیں ذمہ داری مئے سرا کاینت۔ اور آ ذمہ داری چنچو مردم ہنچین ہستاں، آ ایشی را چیز نہیں کہ آ وائف ءَ یلہ داں یا زاگان ءَ یلہ داں، آئی ذمہ داری ءَ مطلب ہما حالات ءِ مطابق وترا ایڈجسٹ بکن۔ ایڈجسٹ کنگ لوٹی۔ اور اے ضروری ہیں کہ زندگی تہا اگر ما یک قدم زرتگاں، آئرا ہمش نہ کہ تا اینڈ تک مارا برگی ہیں۔ جی۔ آئی تہا مشکلات بھی کاینت، آئی تہا نیگیٹو سائیڈ بھی ہستے، لیکن آئی تہا ہمیشہ ما گوشی جیسے اٹیمو ما ڈاکٹر صاحب گوشت دارگے تو سک وشیں گپے کہ دنیا ءِ تہا جنجال سک زیادہ ہیں، ہاں۔ لیکن آیا آئی تہا من ایک اسٹیپ زرت کنی، آئرا حل کت کنی، تو ویل اینڈ گڈ، اگر نیست تو آئی واسطہ ما وترا چیئے پریشان کنگو۔ جیسے گوشنے کہ یک خوشی اگر مئے زندگی تہا ہستے، آئی بارے تہا سوچ جنگ اور بار بار آئی سرا ما خوش بوت نہ کناں، گڑا آیا یک ہنچیں گپے یا یک ہنچیں چیزے پچے ما بار بار سوچ جنگ اور وترا پریشان کنگ ءَ یا وترا مینٹلی ڈسٹرب کنگ ءَ۔ تو اے فیلڈ، ما ایشرا گوشیں کہ مئے زالبول بایدیں بہ بیایاں۔ اور مرچی وقت ءَ تو وہ خیر جیسے وشیں گپے کہ 21ویں صدی اور ایشی تہا مئے زالبول ہر فیلڈ ءَ گوں گون ءَ۔ چاہے ما پولیس ءَ بزوراں، چاہے ما کہ است آئرا سوشل میڈیا بزوراں، سوشل ایکٹیوسٹ بزوراں، چاہے ہزار جیں، ہر جاگہ زالبول اور اسپیشلی مئے بلوچ کمیونٹی ءَ بھی مخلوق کہ است بہر زورگیں، وشیں گپے کہ مئے فیمیلز دیما آیگ ءَ۔ اور آ کہ است، ما ہمے چیز ءَ گوشیں کہ ہر فیلڈ ءِ تہا فیمیل کار کت کن، ہر آ اسپیس مئے ملی، اور آ کہ است فیمیل وت اے چیز ءَ سرپد بہ بی کہ واقعی آیا ہر کجام فیلڈ ءَ کہ من جوائن کنگ ءَ۔ آیا ما چنچو فیمیل ءَ گنداں کہ یک ٹائم ءِ تہا سہ سے چار فیلڈ ءَ کہ است آ چلائینگ ءَ، اے کمو گران بی۔ پچے یک فیلڈ ءِ تہا آئی تہا ترا انٹرسٹ نے، تو کہ است شاید آئرا گوشے کہ چلو فائنینشلی آ کمو سپورٹ کنگ ءَ، آئرا تو اسٹارٹ کنے، لیکن دیما تئی واسطہ مشکلات پیدا کن۔ تو ما کوشش، جیسے ہزا من 5 سالیں، ہزا آر جے ہوں، تہ ما مروچی من گوشی من دم نہ برتا۔ من دیما بھی چنچو سال دیگہ پروگرام کت کنی۔ اہمیں نقطہ دیما آورت، لازم ترا کار کنگی، پرچہ کہ سماج معاشرہ ہمے وڑا ترقی کن کہ زالبول یک بلائیں آبادی آئی ہر شعبہ زندگی توکا۔ ڈاکٹر صاحب، ٹائم ہم وقت کم ہے۔ ڈاکٹر صاحب، اے جدت، ڈیجیٹل دور ہم یک جدتے، نوکیں چیزا قبولیت۔ مئے معاشرے توکا بازیں حوالہ نوکیں چیزا قبول نہ کناں۔ مطلب جنین دیما آہگ بی، من نوشیں آ وڑیں حالت نہیں، بلے یک مزنیں طبقہ ہنگت جدت ء یا نوکیت ء خلاف ہیں، تو آہانی بابت چیزے گوشے۔ بالکل، یک ہر دورہ گوں ہر سماجے توکا بوتا۔ اگر فرض کن ما بہ سمجھیں کہ ہرچی کہ دیما شتگیں سماج ہیں یا ڈیولپنگ ملک ہیں، آہاں کسے جدت ء را کسے جلدی قبول کتا، چون نہیں۔ اگر تو بچار کسے اے پروسیس ء گوستا بلائیں۔ بالکل پروسیس ء گوستا، چما چی گندتریں پروسیس ء گوستا۔ جی۔ تو پر بلے ما ہم سمجھیں کہ بلوچ سوسائٹی ء، خاص کر مئے سوسائٹی ء کسے اقدر کسے پروگریس کسے ای معاملہ ء کسے ما پدا گوشیں کہ 21می کرن ء شروع ء اقدر پروگریس خاص کر کسے صنفی کسے مساوات ء نیمگا اور لیڈرشپ ء حوالہ ء، کوالٹی ء حوالہ ء، چکانی کسے ایجوکیشن و آہانی تربیت ء حوالہ ء، و آہانی مستریں گپ اعتماد ء حوالہ ء۔ کہ پیرنٹسانی کسے اعتبار کسے وتی چکانی سرا جدت پیدا کنگ ء خاطرا کسے جدیدیت ء واسطہ 50% تی پاپولیشن کسے تی جنی آدم۔ تو آہانا پیرالائز کنے۔ ٹھیک ہے نا؟ آہانا کسے ڈیولپمنٹ ء پروسیس و کسے آگی شراکت داری ء چہ کسے تو انکار کنے۔ جی۔ ٹھیک ہے نا؟ آگی رول ء چہ کسے انکار کنے۔ گڑا آ نہ سوسائٹی ترقی کن، نہ ڈیجیٹلائزیشن ء کسے یقیناً کسے بازیں پازیٹیو امپیکٹ اتکگ اور آئی توکا یکی ہمیش ہیں۔ بلے جنی آدمانی کسے ڈیولپمنٹ ء توکا ایز اے پارٹنر۔ اچھا، یک چیزے ما پدا واضح کن، بلکہ تی موضوع ء چہ کموکے مختلف ہیں۔ مئے بدقسمتی ایش کہ ما ہر وھد ء جینڈر کسے ایکولیٹی ء گپا کہ جناں، آ گڑا کسے ما کسے جینڈر رول ء را بیال کنیں۔ ما بیال کناں کہ جینڈر پرچہ بازیں لائف اسکلز آں ما کسے جینڈر رول سرپد باں۔ جی۔ ہر وھد ء فرق بکنیں کہ جینڈر رول اور لائف اسکل کسے دو جدائیں چیز۔ باز جوان، اہمیں نقطہ۔ ما لوٹیں کہ ڈاکٹر گیشیں گپ بجنیں، بلے وھد مارا مو نہ داں۔ لیبرن، لک منت کہ شما مجلس ء اتکے۔ ڈاکٹر صاحب، تی باز باز مہربانی، تی گپ وشاں۔ جی شرپداراں، ما اے ڈاکٹر ہم مہربانی کہ سکیں دزگٹی ء بعد مئے مجلس ء کہ لازم آئی تجربہ و زانت ہر حوالہ استیں۔ تو اے مقصد ہوں اے مجلس ء ہمیش انت کہ ما وتی حساب ء سرپدی و زانت بدییں۔ شرپداراں، ہنچو کہ ریڈیو پاکستان ء مروچیگیں مراگش ہمدا آسر بوگا انت، تو مئے سوجکار مجلس ء کلیم اللہ بلوچ، اور مئے کیمرہ مین محمد رفیع، انجینئر محمد قاسم و منظور۔